سالار خان جو اهو حڪم آ ته ڪني آڱر وڍي ڀلي آ. مهرو سوني آني ڏيڻ واري ڪڪڙ آهي ڪڪڙ. ٻه همراهه ڪيرائڻا آهن. وري ڪنهن کي ٿو مارائين؟ هڪڙو اهو وات ڳاڙهو ڇورو سلطو ۽ ٻيو. ۽ ٻيو ڪير؟ ٻي اها مهرو. بابا مهرو؟ پر مهرو کي ڇو ٿو مارائين؟ اهو رئيس سالار خان جو حڪم آ. بابا مهروء کي نه ماراء. مهرو اسان جي نياڻي آ. پر لڇڻ ته ڪنا اٿس نه. سالار خان جو اهو حڪم آ ته ڪني آڱر وڍي ڀلي آ. بابا تنهنجي عقل تي ڄارو چڙهي ويو آ. مهرو سوني آني ڏيڻ واري ڪڪڙ آهي ڪڪڙ. سڄي ملڪيت ته مهرو جي نانء تي آهي. عقل ڪم ڪرئي ٿو ڪونه ٿو ڪرئي؟ ته پوء؟ پوء ڇا بابا، جي مهرو مري وئي ته پوري ملڪيت سالار جي نانء ٿي ويندي.